ناظرين ڏوڪري ويجهو ڳوٺ سنهري ۾ 8 ورهين جو معصوم نينگر پاڻي جي کڏ ۾ ٻڏي فوت ٿي ويو. رپورٽر عمران علي ميمڻ موجب ڏوڪري ويجهو ڳوٺ سنهري ۾ 8 ورهين جو معصوم نينگر علي رضا جوڻيجو پاڻي جي کڏ ۾ ٻڏي فوت ٿي ويو. لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. نينگر جي پيء غفار جوڻيجو جو چوڻ آهي ته منهنجو پٽ صبح کان گم هيو. ڳوٺ ۾ گهڻي ڳولا ڪرڻ باوجود هٿ نه اچي سگهيو. جنهن جو هن وقت اسان جي گهر اڳيان پاڻي جي کڏ مان لاش مليو آهي. هوڏانهن تعلقه اسپتال ڏوڪري مان ضروري ڪارروائي بعد نينگر علي رضا جوڻيجو لاش گهر وارثن حوالي ڪيو ويو. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي لئي ابهي رابطه ڪرين. Contact Ranjan Ali Soomro WhatsApp 03337078886 03337025160 Talib Hussain 03171310960.